يا ربي عدي هذا اليوم بخير واخطب حبيبة قلبي اللي صار لي يوما من حبيتها. يا رب عدي هذا اليوم بخير. يا اخي، قصة حبنا ما تتكرر، كسرنا قصة حب قيس وليلى. رايكم هذا القميص حلو؟ راح يجيب العروس. ها، جهزت روحك؟ ها، جهزت روحي، يلا روح. لك صدق تحكي؟ اي. ايش فيك حاجيك نكتة؟ تروح؟ اقول لك انت راح تفضحني، لكن انت طالع كأنك المهرج اللي بالسيارة. لا، عند بل وشقيني هذا طلع تشوار، بس طلع باللبس، تدري هاي اللبس شنو؟ ايه، شنو؟ ماركة سودانية مسمكرة. مسمكرة؟ ايه. هسه okay، بس اريدك ترفع راسي قدام اهل البنية، ماشي؟ لك انت بابا ما عليك، انت نام، خل ارجعك بالشمس، انت ما خطاها وياك، انت هناك بس تعلم الحكي، وانت شوف هاي الاغنية الجديدة، انت معلم طلعوا علي، وربك طلعوا علي. طه انت معلم والناس منك تتعلم. لك بس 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 يا معود، رحمن والدك، تمشي تمشي، بس ابوس ايدك طه، ابوس ايدك، من توصل هناك لا تظل تمتمت وتعلعت. طه انت معلم. نمشي نمشي يا معود، نمشي نمشي. طه انت معلم. نمشي نمشي نمشي. هاي ايش تسوي؟ قوم قاعد على سويت. اه ماشي، يلا. هاي شنو يا عمي؟ يا اركب. شو تحكي؟ اركب والله، حتى غاسل السونا حازفك فيها اليوم، الا طلعك عرس، اركب. هاي ايش تسوي؟ ما عليك، رياضتك اليومية سنة، ما عليك. اقول لك انت وين طاب ساحة؟ بحذاك هذا؟ 13 دفتر اشتريتك. منو؟ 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 عمي، انا هنا. الو عمي. شلونك عمي؟ شلون صحتك؟ عمي حجي، شلونك؟ تفضل تفضل عمي، تفضل. ماشي، تفضل. خليك، الله يحفظك. يا هلا بولدي، نورتوني، استريح استريح، ان شاء الله البيت بيتكم. خليك حجي. انتظروا ان شاء الله ضيفكم وارجع لكم البيت بيتكم، ما تستوعبوا، براحتكم براحتكم. اقول لك علاوي، خطيبتك هم عندها خوات لاخوك. يا معود، هو هسه وقت هذا الحكي؟ يدخل اخطب بالبداية وعد بعدين نتفاهم بهالموضوع من نخلص. يلا هاي. يا هلا بولدي، نورتوني، نورت البيت ان شاء الله. ما شاء الله، شنو هاي، جامع اللعبة الاخ؟ لا شورت. الله يحفظك، الله يحفظك ابني، الله يحفظك. الله يخليك. ايش فيك ايش فيك ايش فيك؟ ما ودك، ايش فيك صار لك ساعة ساكت؟ هسه انا اعتذر، بس اليوم الا دوخ الابوي، ادوخ افرغ عقلي. يلا، إذا ما يلا. هسه اذا ما خليه يوافق على الخطوبة صار لك ساعة قاعدين. من هسه اقول لك مبروك عمي، بصراحة وبدون اي زعل ومشاكل. يا معود احكي عدل، انت شنو جاي نتعارك؟ عمي، ان شاء الله اذا الله سهل ووفقنا ورزقني يعني. مو تطب بالسالفة، شنو قاعد تجدي؟ عمي، احنا اليوم جايين انا واخوي علي نخطب ايد اخوك لبتنا. يا ابويا، راح تروح البنية من عندي، يا معود تجمع بالكلام وخلصني. ابني، جد تحكي؟ العفو العمي، العفو، قاعد نطلب ايد بنتك لابننا علي على سنة الله ورسوله، العفو. اي ابني، ماكو احلى من الحلال، بس يعني علي شنو شغله؟ يا عمي، يشتغل بالمجال، يفتح مجال. يا رب. شنو؟ العفو العمو، العفو العمي، العفو، يشتغل مهندس مال المشاريع بالمجال، ايه. حلو حلو، بيه خير ان شاء الله، بس خصوص الحاضر والغايب يعرفون بنتي غالية عليه يعني، فاطلب الحاضر 20 والغايب 20، وان شاء الله بيننا ماكو فلوس ان شاء الله يعني. لا عمي، no، شنو 20 مليون؟ قاعد اقول لك اخوي مهندس، الغايب 30 والحاضر 30، واذا تريد نزيد بعد، اي نزيد. يا رب محمد. نزيد. زين ابني علي، انت ما عندك سيارة؟ والله يا عمي انا بصراحة. إيه يا عمي، بصراحة عندك سيارة صحيح، واذا ما صدق غير هاي سويش مالتي. ابني، اذا هيك خلينا نقرا الفاتحة ان شاء الله، يعني بسرعة نستعجل. عمي، قبل ما نقرا الفاتحة ممكن تجي ساره اشوفها وطه هم يشوفها. يا ابني من حقك اساس عليك لا تتدلل، ثواني تبني يمك تأمرني. لك هلا طلعت ما شايفه. لك ايه معود، تعرفت عليه على الفيسبوك، لقيتها كاتبه مليت واريد اكبل. انا بصراحة دخلت لها خاص، اتعرفت عليها، صارت بيناتنا علاقة، وقلت خليني اتقدم لها. لك هلا والله بالنتر. زين ما دزت لك صوره ابد؟ لك لا يا معود، ما خلتني اشوفها، قالت لي انا لابسه بوشيه. لك بابا خاف جق ما تطلع. يا معود يا جقمه، انا سمع صوتها تخبلت، لك صوتها حنين، انا تقدمت لها جيت اخطبها على مو صوتها. لك طلعت وكيح وانا عبالي فقير، صدق لو قالوا بالمثل خوفك من خنفوس. يا معود خنفوسي شنو؟ قدام خنفسانه؟ هو يعني هو خنفوس. لك بابا اسمه خنوسي، خنوسي مو خنفوسي. هم خنفوس يعني، انا مو صدق صدق هو بالمثل. بابا هسه ابوها وين راح؟ غير يجي؟ هو يجي اطل طش. ايش بنت تستحي؟ امشي، هو خطيبك هذا، امشي امشي. لك طه، لك باوع باوع، لك شنو طلعت تخوف؟ ليش ما تتزوج انت؟ لك اظل طول عمري ازعب على وما اتزوج. شنو؟ ازعب. ازعب؟ لك هي ناقصه؟ لك هي ناقصه؟ لك على ما وجهي. لك علو. لك طه، لك طه، انا راح عليها ابوها، انا راح عليها ابوها وانت بس دق علي، ما عليك. اي حجي، شنو هالجمال عمي، الله يحفظها لك 60 مرة. 60 مرة. والله يا حجي انا بصراحة سعيد سعيد من طبيت لكم، وانا اتشرف بيكم يعني والله يحفظها لك ويخليها يا ربي. والله يا حجي بصراحة اني اريد اقول لك على فد موضوع يعني، وما اريدك تزعل، من رخصتك حجي. الو، خير عمي، شكو؟ شنو الموضوع؟ يفهمني على كيفك على كيفك. لا الى رحمه الله. لا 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 حجي، جايك جايك هسه على مود نلحق على الدفنه. ماشي ماشي هسه جايك. لك طه، لك عمتنا ماتت. لك عمي من عم احنا ايش بيك؟ اسكت. لك عمتنا ماتت. حجي والله اعذرني، رحمة على والديك، عمتي ماتت، يعني شو نسوي، هذا قدر الله بعد. واحنا ان شاء الله بس تطلع، ما تطول يعني، بس تطلع السنة نجي نتقدم لبنتك. اعذرنا حجي اعذرنا. ماكو طلع اليوم منا، تعباكم دخول حمام زي خروقه. حبيبي لما تطلعون لما تلبسون بنتي حلقة كان بالكويت قلت له عريس اريد افوت من يدي. امشي طه امشي امشي، خلينا نطلع، امشي امشي. بنتي راح تعنس، لكم بنتي عنست. لازمه لازمه. لك علاوي تدري لو مو حجي هسه اموته اموته. شو تسوي؟ لك تعالي ورا، لكم بنتي عنست، لك تعالي.